أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز ھازىر دەرسىمىزنى باشلايمىز. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. بىز ئالدىنقى دەرسىمىزدە مۇشۇ ئىسمى كانە، كانە ئەخەۋاتۇھالارنىڭ ئىسمى ھەققىدە توختالغان بولساق، بۈگۈنكى دەرسىمىز خەبەرۇ ئىننە ھەققىدە بولىدۇ. يەنى باشقىلا ئىشلەپ كېلىدىغان، رەپئى ئوقۇلىدىغان ئىسىملارنىڭ تۆتىنچىسى ئىننىنىڭ خەبىرى. ئۇنداقتا ئىننىنىڭ خەبىرى نېمىلەردىن كېلىدۇ دېگەندە، قانداق بىر نەرسە مۇبتىدانىڭ خەبىرى بولالىغان نەرسە، ھەممىسى ئىننىنىڭ خەبىرى بولىدۇ. چۈنكى كانە بولسۇن، ئىننە تۈرىدىكىلەر بولسۇن، بۇلار ھەممىسى نېمىگە كىرىدۇ دېسە، ئىسىملىق جۈملىنىڭ بېشىغا كىرىدۇ. شۇڭا مۇشۇ ئىننىنىڭ خەبىرى نېمىدىن كېلىدۇ دېسە، ئىننىنىڭ خەبىرى چوقۇم مۇشۇ مۇبتىدانىڭ خەبىرى بولغان نەرسىلەر ئىننىنىڭ خەبىرى بولالىدۇ. مەسىلەن، مۇبتىدانىڭ خەبىرى بەش تۈرلۈك بولىدۇ دېگەن بىز، مۇپرەت ئىسىم بولىدۇ، ئىسىم مۇپرەت بولىدۇ، جارى مەجرۇر بولىدۇ، زەرپ بولىدۇ، جۈملە ئىسمىيە بولىدۇ، جۈملە پېئلىيە بولىدۇ دېگەن ئىننىنىڭ خەبەرلىرىمۇ مانا بەش تۈرلۈك نەرسىدىن بولىدۇ. قانداق بىر نەرسە مۇبتىدالىققا يارايدىكەن، ئىننىنىڭ خەبىرى ئىسمىسىغا يارايدۇ. قانداق نەرسە خەبەرلىككە يارايدىكەن، ئىننىنىڭ خەبىرىگە يارايدۇ. چۈنكى خەبەرۇ ئىننە ھۇۋە كۇللۇ خەبەرىن لى مۇبتەدەئىن تەدخۇلۇ ئەلەيھى ئىننە ئەۋ ئىھدا ئەخەۋاتىھا، ۋە خەبەرۇ ئىننە يەكۇنۇ دائىمەن مەرفۇئا. ئىننىنىڭ خەبىرى ئۇ ئىننە ياكى ئىننە تۈرىدىكىلەرنىڭ بىرى ئىننىگە كىرىدىغان ھەر قانداق بىر مۇبتىدانىڭ خەبىرى شۇ ئىننىنىڭ خەبىرى بولىدۇ. دېمەك، ئىننىنىڭ خەبىرى نېمە ئىكەن دېسە، مۇبتىدانىڭ خەبىرى ئىكەن دېگەن بولدى. ۋە خەبەرۇ ئىننە يەكۇنۇ دائىمەن مەرفۇئا. ئىننىنىڭ خەبىرى داۋاملىق مەرپۇ بولىدۇ. يەنى رەپئى ئوقۇلىدۇ. يەنى باشقا ئىشلەپ كېلىدۇ. مەسىلەن، مىساللارغا قارايدىغان بولساق، ئىننە زەيدەن قائىمۇن. زەيد ھەقىقەتەن ئۆرە تۇرغۇچى دېسەك، مۇشەدە ئىننەنىڭ، زەيدەن ئىننەنىڭ ئىسمىسى، قائىمۇن ئىننەنىڭ خەبىرى بولۇپ، داممە بىلەن باشقا ئىشلەپ كەلگەن. چۈنكى ئىننەنى ئېلىۋاتقان ۋاقتىمىزدا ئەسلى بۇ زەيدۇن قائىمۇن بولۇپ، مۇشەدە ئىننە زەيدۇن دېگەن مۇبتىدانىڭ بېشىغا كىرگەن، شۇ بىلەن مۇبتىدانىڭ خەبىرى بولغان قائىمۇن ئىننىنىڭ خەبىرىگە ئۆزگەرگەن. شۇڭا زەيدەن ئىسمى ئىننە مەنسۇب، ئالامەتۇن نەسبى ئەل فەتھە بولسا، قائىمۇن خەبەرۇ ئىننە مەرپۇ، ئالامەتۇ رەپئى ئەز-زەممە ياكى مەرپۇئۇن بىززەممە. ئىننەل لاجىئىنە ئائىدۇنە ئىلا ۋەتەنىھىم. مەسىلەن، پاناھلانغۇچىلار ئۆز ۋەتەنلىرىگە قايتقۇچى دېسەك، مۇشەدە ئىننەل لاجىئىنەدىكى لاجىئىنە جەمئىي مۇزەككەر سالىم بولۇپ، ئىننەنىڭ نېمىسى بولدى؟ ئىسمىسى بولدى. ئائىدۇنە ئىلا ۋەتەنىھىم ئىننەنىڭكى خەبىرى. ئائىدۇن ئىننەنىڭ خەبىرى بولۇپ، ۋاۋ بىلەن باشقا ئىشلەپ كەلگەن، چۈنكى ئۇ ئەرلىكنىڭ ساغلام كۆپلۈكى. ئىككىنچىسى، ئەخۋاتۇ ئىننە. ئىننە تۈرىدىكىلەر ئۇلار قايسى دېسە، ئىننە تۈرىدىكىلەر بۇ ئىننە، ئەننە، كەئەننە، لاكىننە، لەيتە، لەئەللەدىن ئىبارەتتۇر. ئەخۋاتۇ ئىننە، ئىننە، ئەننە، كەئەننە، لاكىننە، لەيتە، لەئەللە دەپ قارايمىز. ئەخۋاتۇ ئىننە ھىيە ئىننە لىتتەۋكىد. ئىننە تۈرىدىكىلەردىن ئىننە نېمە ئۈچۈن كېلىدۇ دېسە، تەكىت ئۈچۈن كېلىدۇ. نېمىنى تەكىتلەيدۇ دېسە، خەبەردە ئىسىمنى خەبەر تەكىتلەپ كېلىدۇ. مەسىلەن، ئىننەل مۇجىددە ناجىھۇن. تىرىشقۇچى ھەقىقەتەن ئۇتۇق قازانغۇچىدۇر دېگەنگە ئوخشاش تەكىت مەنىسىنى ئىپادىلەپ كېلىدۇ. كېلىپ، ئىسمىنى زىبەر، خەبەرنى پەش ئوقۇتىدۇ. ئىككىنچىسى، ئەننە. ئەننىمۇ تەكىت مەنىسىنى بىلدۈرىدۇ. ئەمما ئەننەگە چوقۇم كالام ئىلگىرى بولۇشى كېرەك. ئەننەمۇ تەكىت مەنىسىنى بىلدۈرىدۇ. ئەمما ئەننىدىن بۇرۇن بىر جۈملە كەلگەن بولۇشى كېرەك ياكى بىر سۆز ئىلگىرى بولغان بولۇشى كېرەك. چۈنكى ئەننە ئۇ جۈملىدە ئەننە ئىسمى ۋە خەبىرى قوشۇلۇپ، مەسدەر مۇئەۋۋەل بولۇپ، قىياسىي مەسدەر بولۇپ، ياكى بىر سۆزنىڭكى مۇبتىداسى يا پائىلى يا مەپئۇلى دېگەندەك بۇنداق بىر نەرسە بولىدۇ. مەسىلەن، يسعدني أن الصناعة متقدمة في بلدنا دېگەنگە ئوخشاش. مېنى سانائەتنىڭ دۆلىتىمىزدە تەرەققىي قىلغانلىقى مېنى خۇرسەن قىلىۋاتىدۇ دېسەك، مانا مۇشۇ يەردە أن الصناعة متقدمة في بلدنا دىكى أن نىڭ ئىسمى صناعة بولغان بولسا، متقدمة أن نىڭ خەبىرى بولدى. مۇشۇ يەردە في بلدنا جار مەجرۇر متقدمة ظرف المكان بولغان بولسا، أن، أن نىڭ ئىسمىسى، أن نىڭ خەبىرى ھەممىسى قوشۇلۇپ مەسدەر مۇئەۋۋەل، قىياسىي مەسدەر يسعد دېگەن پېئىلنىڭ پائىلى بولىدۇ. شۇڭا أن گە بىر كالام ئىلگىرى بولۇشى كېرەك دېيىشىمىزنىڭ سەۋەبى شۇ. ئۈچىنچىسى، كأن للتشبيه، ئوخشىتىش مەنىسىنى ئىپادىلەپ، تەشبىھ مەنىسىنى بىلدۈرىدۇ. إذا كان خبره جامدا. خەبىرى ئىسمى جامىدتەك كەلگەندە كأن تەشبىھ مەنىسىنى بىلدۈرىدۇ. ئەمما خەبىرى ئىسمى جامىدتىن كەلمەي، خەبىرى ئىسمى مۇشتەق بولسا، زەن مەنىسىنى بىلدۈرىدۇ. وللظن إذا كان خبرها مشتقا. مەسىلەن، كأن محمدا أسد. مۇھەممەد گويا يولۋاس. مۇھەممەد يولۋاسقا ئوخشاش. مۇھەممەد ھەقىقەتەن يولۋاسقا ئوخشاش دېسەك، مۇشۇ يەردە كأن نىڭ ئىسمىسى محمدا، أسد كأن نىڭ خەبىرى بولۇپ، چۈنكى تەشبىھ مەنىسىنى بىلدۈردى، چۈنكى أسد ئىسمى جامىد بولغاچقا. كأنك فاهم دېسەك، سەن چۈشەنگەندەك قىلىسەن، مەنچە سەن چۈشىنىگلىك دېسەك، كأنك فاهم دىكى، ئۆشە يەردىكى كأن نىڭ خەبىرى فاهم ئىسمى مۇشتەقتىن، فهم يفهم پېئىلدىن ياسالغان ئىسمى مۇشتەق بولغانلىقى ئۈچۈن، بۇ يەردە بۇ گۇمان مەنىسى ئىپادىلەپ كەلدى. كېلىپ، ئىسمىنى زىبەر، خەبىرى پەش قىپتۇ دەيمىز. تۆتىنچىسى، لكن. لكن للاستدراك. لكن بۇرۇلۇش مەنىسىنى ئىپادىلەپ كېلىپ، ئىسمىنى زىبەر، خەبىرىنى پەش ئوقۇتىدۇ. يەنى ئىستىدراك دېگىنىمىز لتثبت لما بعدها حكما مخالفا لحكم ما قبلها. يەنى ئۇ لكن ئۆزىدىن كېيىن كەلگەن نەرسىگە، ئۆزىنىڭ ئالدىنقى نەرسىنىڭ ھۆكمى ئۈچۈن ئۆزىدىن كېيىن كەلگەن نەرسىگە مۇخالىپ بىر ھۆكۈمنى ئىسپاتلاش ئۈچۈن كېلىدۇ. يەنى لكن ئۆزىنىڭ ئالدىنقى نەرسىنىڭ ھۆكمىگە مۇخالىپ بىر ھۆكۈمنى ئۆزىدىن كېيىن كەلگەن نەرسىگە ئىسپاتلايدۇ. مەسىلەن، شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغا كالام ئىلگىرى بولۇشى كېرەك. مەسىلەن، الكتاب صغير ولكنه مفيد دېسەك، كىتاب كىچىك، لېكىن ئۇ كىتاب پايدىلىق دېسەك، مانا مۇشۇ يەردە لكن نىڭ ئالدىدا كەلگەن جۈملە الكتاب صغير، كىتابنىڭ كىچىك ئىكەنلىكىدىن ئىبارەت بىر ھۆكۈم بار. ئەمدى لكن مۇشۇ يەردە، لكن ئۆزىنىڭ ئالدىنقى نەرسىنىڭ ھۆكمىگە مۇخالىپ بولغان بىر ھۆكۈمنى ئۆزىدىن كېيىن كەلگەن نەرسە ئۈچۈن ئىسپاتلايدۇ دېدۇققۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ يەردە، مۇشۇ لكن ئۆزىنىڭ ئالدىنقى نەرسىگە مۇخالىپ بولغان ھۆكۈم بولغان كىتابنىڭ پايدىلىق ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بەردى. ئىپادىلەپ، ئۇ ئىسمىنى زىبەر، خەبىرىنى پەش ئوقۇتقان. لكن نىڭ ئىسمى زەمىر. ما هذا أبيض لكنه أسود. بۇ ئاق ئەمەس، لېكىن قارا دېسەك، دەل قارىمۇ قارشى بولدى. بۇ ئاق ئەمەس، لېكىن ئۇ قارا دېسەك، يەنى بۇ ئاق ئەمەس دېگەندىن كېيىن، بەلكىم يېشىل دېگەن بىر مەنانى ئېھتىماللىق قويدى. بەلكىم كۆك، بەلكىم قىزىل بولۇش ئېھتىماللىق قويدى. لېكىن ئۇ قارا دېگەندىن كېيىن ئالدىنقى سۆزگە مۇخالىپ بولغان بىر ھۆكۈمنى ئىسپاتلاپ كەلدى دەيمىز. بەشىنچىسى، لعل. بۇ لعل للرجاء، لعل يا ئۈمىد مەنىسى ئىپادىلەيدۇ ياكى مۇشۇ لعل للرجاء بىر خىل ئارزۇ مەنىسىنى ئىپادىلەپ كېلىپ، ئۇ ئىپادىلەپ كېلىدۇ. شۇنداقلا ئىسمىنى زىبەر، خەبىرىنى پەش ئوقۇتىدۇ. مەسىلەن، لعل وهو ترقب شيء لا وثوق بوثوقه. ئۇ بىر شەيئىنى كۈتۈشنى، رىجا دېگەن نېمە دېسە، ئۇنىڭ ھاسىل بولۇشىغا 100% ئىشەنچ بولمىغان بىر شەينى كۈتۈشنى بىلدۈرىدۇ. رىجا دېگەن بىر ئىشنىڭ ناھايىتى مۇشۇ ھاسىل بولۇشىغا 100% ئىشەنچى بولمىغان بىر نەرسىنىڭ ۋۇجۇدقا چىقىشىنى، ئاشۇنداق بىر نەرسىنىڭ مەيدانغا كېلىشىنى كۈتۈش دېگەن مەنىدە بولىدۇ رىجا دېگەن. مەسىلەن، لعل الجو معتدل غدا. ئەتە ھاۋا بىر نورمال بولسىچۇ دەپ، ئۇندىن باشقا لەئەللە رىجا بولغاندا، بۇ بەزى چاغدا تەمەننى مەنىسىدە، ئارزۇ مەنىسىدە ئىپادىلىسە، بەزى چاغدا ئىشپاق، ئەنسىرەش مەنىسىدە ئىپادىلەنمىكى كېلىدۇ. بۇ يەردە بەلكىم بۇنى دېمىگەن ئوخشايدۇ، ئىشپاق، ئەنسىرەش مەنىسىدە. مەسىلەن، لعل الجو معتدل غدا. ئەتە ھاۋا نورمال بولسىچۇ، مۆتىدىل بولسىچۇ دېسەك، مانا بۇ يەردە سەل، يەنى نېمە مەنىنى ئىپادىلەپ بەردى؟ بىر خىل ئۈمىد مەنىسىنى ئىپادىلەپ بەرگەن بولسا، لعل الجو حار دېسەك، ئەتە ھاۋا ناھايىتى قىزىق بولامدىكى، بەك ئىسسىق بولاپ كېتەمدىكى ياكى بارد جدا دېسەك، بەك قاتتىق سوغۇق بولاپ كېتەمدىكى دېسەك، بۇ بىر خىل ئەنسىرەش مەنىسىنى بىلدۈرەتتى. وكثيرا ما تحذف لامها الأولى فنقول عل. لەئەللە، تېخى كۆپىنچە ۋاقىتتا ئۇنىڭ بىرىنچى لامى تاشلىنىپ، ئەللە كېلىدىغان ئەھۋال بار. لەئەللەمۇ، لەئەللە دەپمۇ ئىشلىتىلىدۇ ۋە لام تاشلىنىپ، ئەللە دەپمۇ ئىشلىتىلىدىغان ئەھۋال بار. مەسىلەن، عل الفرج قريب. كاشكى، مۇشۇ ئېچىلىش، بىر كەڭرىچىلىك يېقىن بولسىچۇ دېگەنگە ئوخشاش. ليت للتمني وهو محبة حصول الشيء. لەيتە بىر شەينىڭ ھاسىل بولۇشىنى ياخشى كۆرۈش، ئۈمىد قىلىش مەنىسى چىقىدۇ. مەسىلەن، ليت المسافر قادم. مۇساپىر كاشكى كەلگەن بولسا، مۇساپىر كەلسىچۇ. ليت النتيجة حسنة. نەتىجە گۈزەل بولسىچۇ، نەتىجە ياخشى بولاپ كەتكەن بولسا دەپ بىر خىل ئۈمىد بار. بەلكىم ياخشى بولاپ قېلىشى مۇمكىن. شۇڭا مۇشۇنداق مەنىلەرنى بىلدۈرۈپ كېلىپ، ئىسمىنى زىبەر، خەبىرىنى پەش قىلىدۇ دېمەكچىمىز. وإذا اتصل به ليت ياء المتكلم اقترنت بها نون تسمى نون الوقاية مثل ليتني سعيد. ئەگەر لەيتىگە مۇتەكەللىمنىڭ ياسى قوشۇلۇپ كەلسە، لەيتەنى دېگەنگە ئوخشاش، مۇتەكەللىمنىڭ ياسى تۇتۇشۇپ كەلسە لەيتىگە، ئۇنىڭغا ساقلاش نۇنى دەپ ئاتىلىدىغان بىر نۇن قوشۇلىدۇ. لەيتەگە مۇتەكەللىمنىڭ ياسى قوشۇلغاندا لەيتەنى دەپ كېلىدۇ. لەيتى دەپ كەلمەي، لەيتەنى دەپ كېلىدۇ. قالغانلىرىدا ئىختىيار. مەسىلەن، ئىننە، ئىننەنى، ئىننى، ئەننەنى، ئەننى، كەئەننەنى، كەئەننى، لاكىننەنى، لاكىننى، لەئەللەنى، لەئەللى دەپ مۇنداق كېلىدۇ. ئەمما چوقۇم مۇشۇ نېمىگە، لەيتىگە تۇتاشقان چاغدا، مۇتەكەللىمنىڭ ياسى تۇتاشقاندا، چوقۇم ساقلاش نۇنى دەپ ئاتىلىدىغان، نۇنۇل ۋىقايە دەپ ئاتىلىدىغان بىر نۇن بۇنىڭغا قوشۇلۇپ كېلىدۇ. لەيتەنى سەئىد، كاشكى مەن بەختلىك بولسامچۇ دېگەنگە ئوخشاش. ئەمدى مۇشۇ لەئەل، ئىننىگە ئوخشاش ئەمەل قىلىدىغان ئىسمىنى زىبەر، خەبىرىنى پەش ئوقۇتقان ھەرپلەرنىڭ يەتتىنچىسى لا لىنەپىل جىنس. لا ناپىل جىنسنى بۇ يەردە مۇشۇ ھەرپ مۇشەببەھ بىل پېئىل بابىدا بىللە سۆزلەۋەتكەن. ئەمدى بۇ، مەسىلەن، لا سرور دائم. خۇشاللىق قەتئىي داۋاملاشقۇچى ئەمەس. خۇشاللىق دېگەن ئىزچىل داۋاملاشمايدۇ دېگەن بولدى. مانا مۇشۇ يەردە سرورە لانىڭ ئىسمىسى، دائىمۇن خەبىرى بولدى. ئەمدى حرف لا له استعمال متعددة. بۇ لا ھەرپىنىڭ نۇرغۇن، نۇرغۇن ئىستېماللىرى بار. ھەر خىل ئىشلىتىلىدۇ لا. بەزى چاغدا جىنسنى ئىنكار قىلغۇچى لا بولىدۇ، بەزى چاغدا جۈملىنى مۇتلەق نەپى قىلغۇچى لا بولىدۇ، بەزى چاغدا پېئىل مۇزارىنى نەپى قىلغۇچى لا بولىدۇ، بەزى چاغدا سوئالغا جاۋاب بولغان لا بولىدۇ. دېمەك، لانىڭ استعمالات متعددة، نۇرغۇن ئىستېماللىرى بار. شۇ ئىستېمال، بىز بۇنى مۇشۇ ھەرپكە خاس بولغان ئۈچىنچى بابتا لانىڭ قانداق قانداق مەنىدە كېتىۋاتقانلىقىنى بۇنى ئۆز ئورنىدا تەپسىلىي ئىزاھلاپ ئۆتىمىز. ئەمما بۇ يەردە پەقەت بۇ ئىننىگە ئوخشاش ئىسمىنى زىبەر، خەبەرنى پەش ئوقۇتقانلىقىنى كۆرۈۋالساق بولىدۇ. خوش، خەبەر ئىننە. ئىننىنىڭ خەبەرلىرى نېمىدىن كېلىدۇ؟ قانداق، قانداق نەرسىلەر ئىننىنىڭ خەبىرى بولىدۇ دېسە، مانا مۇشۇ يەردە بايام بىر دەپ ئۆتتۇق، مۇشۇ يەرگە كەلگەنگە ئوخشاش. ئۇ قايسى دېسە، بىرىنچىسى ئىسمى زاھىر، يۇقىرىقى مىساللارغا ئوخشاش ئاشكارا ئىسىم ئىننىنىڭ خەبىرى بولاپ كېلىدۇ. ئىككىنچىسى شىبھىل جۈملە، يەنى زەرپ ياكى جارى مەجرۇرلارمۇ ئىننىنىڭ خەبىرى بولىدۇ. مەسىلەن، إن الراحة بعد التعب. راھەتلىنىش، ئارام ئېلىش دېگەن ھەقىقەتەن چارچىغاندىن كېيىن بولىدۇ دېسەك، بۇ يەردە بعد التعب شىبھىل جۈملە، بۇ زەرپ ۋە مۇزاپ ئىلەيھدىن تۈزۈلگەن شىبھىل جۈملە، تولۇقسىز جۈملە ئىننىنىڭ خەبىرى بولىدۇ. لا رجل في الدار، ئەي، ھويلىدا ھېچقانداق ئەر يوق دېسەكمۇ شېرىك، لا، لا نافىيە جىنس مانا. رەجۇلە ئىسمى سىلە، فىددارى خەبىرى بولىدۇ. فىددارى ئەل-جار ۋەل-مەجرۇر، زەرۇر قىلغۇچى ۋە زەرۇر قىلغۇچى لانىڭ خەبىرى بولىدۇ شىبھە جۈملە. مانا بۇ ئۈچ، ئەمدى تۆتىنچى ۋە بەشىنچىسى جۈملە ئىسمىيە ۋە جۈملە پېئلىيە. لانىڭ خەبىرى جۈملە ئىسمىيە بولاپ كېلىدۇ ياكى جۈملە پېئلىيە بولاپ كېلىدۇ. جۈملە ئىسمىيەمۇ بولاپ كېلىدۇ، جۈملە پېئلىيەمۇ بولاپ كېلىدۇ. مەسىلەن، ئىننەل مىسباھە دەۋئۇھۇ شەدىدۇن. ئىننەل مىسباھە دەۋئۇھۇ شەدىدۇن. چىراغنىڭ نۇرى ھەقىقەتەن كۈچلۈك. دېمەك، بەك نۇرلۇق چىراغ بۇ دېمەك. بۇ چىراغنىڭ نۇرى ھەقىقەتەن كۈچلۈك دېسەك، مىشەدە ئىننە ھۇرۇپى مۇشەببەھ بىلپېئىل، ئەل مىسباھ ئىسمىسى، دەۋئۇھۇ شەدىدۇن دېگەن جۈملە ئىسمىيە خەبەر. دەۋئۇھۇ مۇبتىدا، مۇزاپ، ھۇ زەمىر مۇزاپ ئىلەي، شەدىدۇن خەبەر بولۇپ، دەۋئۇھۇ شەدىدۇن دېگەن جۈملە ئىسمىيە، ئىننە دېگەن ھەرپى مۇشەببەھ بىلپېئىلنىڭ خەبىرى دەپ ئاتىلىدۇ. دەۋئۇھۇ شەدىد جۈملە ئىسمىيە خەبىرى ئىننە. لەيتەش شەبابە يەئۇدۇ يەۋمەن ما دېسە، كاشكى ياشلىق بىر كۈن ئارقىسىغا قايتسىچۇ؟ ياشلىق بىر كۈن ئارقىسىغا قايتسىچۇ دېسەك، لەيتە ھەرپى مۇشەببەھ بىلپېئىل، ئەششەبابە ئىسمىسى، يەئۇدۇ يەۋمەن ما، لەيتىنىڭ نېمىسى بولىدۇ؟ خەبىرى بولىدۇ. لەيتىنىڭ خەبىرى بولىدۇ. مانا بۇ شۇنىڭدىن كۆرۈۋېلىشقا بولىدۇكى، لەيتەش شەبابە يەئۇدۇ يەۋمەن ما دېگەن پېئىللىق جۈملە. يەئۇدۇ پېئلى مۇزارى ۋە ئۇنىڭ پائىلى شاباب، شاباب قايتىدۇ. يەۋمەن زەرپى زامان بولۇپ، يەئۇدۇ يەۋمەن دېگەن لەيتىنىڭكى پېئلى مۇزارىدىن كەلگەن جۈملە پېئلىيە خەبىرى بولدى. بۇنىڭدىن كۆرۈۋالدۇقكى، لەيتىنىڭ خەبىرى جۈملە پېئلىيەدىن كېلىدۇ دېگەن بولدى. دېمەك، جۈملە ئىسمىيە، جۈملە پېئلىيە، جار مەجرۇر، زەرپ ۋە ئىسمى زاھىر ياكى ئىسمى مۇپرەت دېسەك، مانا مۇشۇ بەش تۈرلۈك نەرسە لەيتىنىڭ خەبىرى بولۇپ كېلىدۇ. ئىننە ھەرپى مۇشەببەھ بىلپېئىلنىڭ خەبىرى بولۇپ كېلىدۇ دېمەكچى. وسيأتي شرح ما تقدم عند دراسة الجملة ومكانها من الإعراب في الباب الرابع. جۈملىلەرنى ئۆگەنگەندە ۋە جۈملىنىڭ ئېئرابتىن بولغان ئورنىنى ئۆگەنگەندە، تۆتىنچى بابتا جۈملىنى ئۆگەنگەندە ۋە جۈملىنىڭ ئېئرابتىن بولغان ئورنىنى ئۆگەنگەندە، يۇقىرىقى مەزمۇنلار سەيئەتى قايتا بىر قېتىم شەرھلىنىدۇ. ئۇنىڭ چۈشەندۈرۈلۈشى كېلىدۇ. تۆتىنچىسى، يجوز تقديم خبر إن إذا كان شبه جملة واسمها معرفة. ئىننىنىڭ خەبىرىنى زەبەر ئوقۇش دۇرۇس، ئەگەر، يەنى ئىننىنىڭ نېمە؟ يجوز تقديم خبر إن، ئىننىنىڭ خەبىرىنى ئىلگىرى كەلتۈرۈش، ئىننىنىڭ ئىسمىسى كېيىن، خەبىرى ئىسمىسىغا ئىلگىرى بولاپ كېلىشى دۇرۇس، ئەگەر ئۇ خەبەر شىبھىل جۈملە بولۇپ، ئىننەنىڭ ئىسمىسى مەرىپە بولسا. مەسىلەن، ئىننە فىتتەئەننى ئەسسالامەتە دېگەن ئوخشاش. مانا مۇشۇ يەردە ئىننەنىڭ ئىسمىسى ئەسسالامەتە، فىتتەئەننى جارى مەجرۇر خەبەر. شىبھىل جۈملە. دېمەك، ئىننىنىڭ خەبىرى شىبھىل جۈملىدىن كەلدى، ئىسمىسى مەرىپە بولدى. بۇنداق چاغدا يجوز. ئىننە سالامەتە فىتتەئەننى، ئىننە فىتتەئەننى ئەسسالامەتە. قانداق كەلسە بولىدۇ. كۆڭۈل ئېھتىمام، كۆڭۈل ئۇنىڭغا ئەھمىيەت بېرىش، ئەگەر جۈملىدە سالامەتچىلىككە ئەھمىيەت بېرىش مەقسەت قىلىنغان بولسا، ئىننە سالامەتە فىتتەئەننى كېلىدۇ. جۈملىدە مۇشۇ سالماقلىق بولۇش مەقسەت قىلىنغان بولسا، فىتتەئەننى بۇرۇن كېلىدۇ. ئېھتىمال جۈملىدە مەقسەت قىلىنغان سۆز جۈملىنىڭ بېشىدا كېلىدۇ. بىر-بىرىگە ئىلگىرى بولاپ كېلىدۇ. شۇڭا ئىننە فىتتەئەننى ئەسسالامەتىدە ئىننەنىڭ خەبىرى ئىلگىرى، ئىسمىسى كېيىن كەلدى. دۇرۇس. ۋاجىپ بولمايدۇ. ئەمما ۋاجىپ بولىدىغان ئورۇنمۇ بارمۇ دېسە بار. يجب تقديم خبر إن. ئىننىنىڭ خەبىرىنى ئىسمىدىن بۇرۇن، ئىننىنىڭ خەبىرىنى ئىسمىدىن كېيىن خەبىرىنى بۇرۇن كەلتۈرۈش، ئىسمىدىن بۇرۇن كەلتۈرۈش ۋاجىپ. إذا كان خبر إن شبه جملة واسمها نكرة. ئۇ ئىننىنىڭ خەبىرى شىبھىل جۈملە بولسا ۋە ئىسمى نەكىرە بولسا، خەبىرى شىبھىل جۈملە بولۇپ، ئىسمى نەكىرە بولغان چاغدا، بۇ چاغدا ئىسمىنىڭ مىشەدە كېيىن خەبىرىنىڭ ئىلگىرى كېلىشى ۋاجىپ. إن مع العسر يسرا. إن مع العسر يسرا. بۇ يەردە ھەر قانداق بىر قىيىنچىلىق بىلەن بىر ئاسانچىلىق بار. إن مع العسر يسرا دېسەك، مۇشۇ يەردە إن ھەرپى مۇشەببەھ بىلپېئىل، مع مۇزاپ، العسر مۇزاپ ئىلەيھ، مع العسر، مۇشۇ يەردە ئىلگىرى كەلگەن خەبەر، شىبھىل جۈملە، يسرا ئىسمىسى بولۇپ كېيىن كەلدى. مۇشۇنداق كېلىشى ۋاجىپ، چۈنكى ئىسمىسى نەكىرە بولغاچقا. وإذا كان في اسم إن ضمير يعود على الخبر. ئەمدى ئىننىنىڭ خەبىرى ئىسمىسىدا خەبەرگە قايتىدىغان بىر زېمىر بولاپ قالسا، بۇ چاغدا ئىسمىسى كېيىن خەبىرى ئىلگىرى كېلىشى ۋاجىپ بولىدۇ. بىرىنچىسى، خەبىرى شىبھە جۈملە بولۇپ، ئىسمى نەكىرە ئىسىم بولسا، بۇ چاغدا ۋاجىپ بولدى. ئىككىنچىسى، ئىننىنىڭ ئىسمىدە ئىننىنىڭ خەبىرى قايتقان بىر زېمىر بولسا، بۇ چاغدا خەبەرنى ئىلگىرى، ئىسمىنى كېيىن كەلتۈرۈش ۋاجىپ. مەسىلەن، إن في الدار صاحبها. إن في الدار صاحب. ھويلىدا ھويلىنىڭ ساھىبى بار، ھويلىدا ھويلىنىڭ ئىگىسى بار دېسەك، إن بولۇپ مۇشەببەھ بىلپېئىل، في الدار جار مەجرۇر، ئىننىنىڭ ئىلگىرى كەلگەن خەبىرى، صاحبها ئىننىنىڭ كېيىن كەلگەن ئىسمى، صاحبها مۇزاپ، ھازىر مۇزاپ ئىلەيھ. مۇشۇ صاحبها دېگەن ئىننىنىڭ ئىسمى، ئاشۇ دارغا قايتىدىغان ھازىر مۇزاپ بولاپ قالغانلىقى ئۈچۈن كېيىن كېلىشى ۋاجىپ. ئەگەر ئىلگىرى كەلسە، إن صاحبها في الدار بولاپ قالاتتى. ئۇ چاغدا صاحبها دېگەن ھا زېمىر ئاخىرغا قايتىش لازىم بولۇپ كەتتى. زېمىر دېگەن بەش تەرىپىگە قايتۇرۇلاتتى، ئاخىرغا قايتۇرۇلمايتتى. شۇڭلاشقا يەنە ئىسمىسى كېيىن، خەبىرى ئىلگىرى كېلىشى ۋاجىپ بولدى. في الدار خبر إن مقدم، صاحبها اسم إن مؤخر، بۇنىڭغا خەبەر قايتقان زېمىر تۇتاشقان دەيدۇ. بەشىنچى، إذا اتصلت ما بإن أو إحدى أو أخواتها أبطلت عملها ياكى أبطلت عملها. ئىننە ۋە ئىننە تۈرىدىكىلەرگە ما تۇتىشىپ كەلسە، يەنى ماي كافە دەيمىز بۇنى. مۇشۇ ئىننىدىن يىققۇچى ما، ئەمەلدىن يىققۇچى ما، ئىننىنى ئەمەلدىن يىققۇچى ما. مۇشۇ ما ئىننىگە تۇتاشسا، إنما دەپ كەلسە، ياكى ئىننە تۈرىدىكىلەرگە تۇتاشسا، ئىننە، إنما، أنما، كأنما، لكنما، ليتما، لعلما دەپ مۇشۇنداق ما تۇتىشىپ كەلسە، ئۇ ما ئۇنىڭ ئەمىلىنى بىكار چىقىرىپ تاشلايدۇ. شۇ ما ئىننە، ئىننە تۈرىدىكىلەرنىڭ ئەمىلىنى بىكار چىقىرىدۇكى، نېمىدىن باشقا؟ ما عدا ليت، لەيتىدىن باشقا. ئەگەر لەيتىگە ما كىرسە، جاز إعمال ليت وجاز إهمال. ئۇ لەيتىگە ئەمەل بېرىشمۇ دۇرۇس، ئەمەل بەرمەسلىكمۇ دۇرۇس. پەقەت لەئەللىدە ئىككى يول بار. قالغانلىرىدا چوقۇم ئەمەل بېرىلمەيدۇ. ئەمما لەئەللىدە ما كىرگەن چاغدا ئەمەل بەرسىمۇ بولىدۇ، ئەمەل بەرمىسىمۇ بولىدۇ. مەسىلەن، إنما الأمم الأخلاق ما بقيت. ئەخلاقلىق ئۈممەت ھەقىقەتەن قەپ قالمىدى دېگەن بۇ. إنما الأمم الأخلاق ما بقيت. ئەسلى ئىننىنىڭ ئىسمىسى بولغاندىكىن الأمم الأخلاق كېلىشى كېرەك. ئەمما بۇ يەردە الأمم الأخلاق دەپ كەلدى. ئىننە بۇ يەردە ئەمەل قىلمىدى. نېمىشقا؟ بۇ يەردە ماي كافە كىرگەنلىكى ئۈچۈن. بۇ يەردە دىققەت قىلىشقا ئەرزىيدىغان بىر ئىش باركى، ئۇ قايسى دېگەندە، ئىننە ئەسلى ئىسىملىق جۈملىنىڭ بېشىغا كىرىدۇ. ئىننە، ئەننە، كەئەننە، لاكىن، لەيتە، لەئەللە ئىسىملىق جۈملىنىڭ بېشىغا چۈشىدۇ. ئەمما بۇ ئىننىگە ما قوشۇلسا، ئىننەما، ئەننەما، لاكىننەما، لەيتەما دەپچۇ، بۇ چاغدا بۇ ئىننە، ئىننەما، ئەننە، لاكىننەما، لەيتەما بولىدۇ. بۇ پېئىللىق جۈملىنىڭ بېشىغا كىرسىمۇ بولىدۇ، ئىسىملىق جۈملىنىڭ بېشىغا كىرسىمۇ بولىدۇ. پەقەتلا ئۇ ئىننە تەكىتنى، كەئەننە ئوخشىتىش مەنىلىرىنى ئىپادىلىگەن بىلەن ئەمەل يوق بولغاچقا، ئىسىملىق جۈملىنىڭ بېشىغا كىرسىمۇ، پېئىللىق جۈملىنىڭ بېشىغا كىرسىمۇ ھېچقانداق مەسىلە كۆرۈلمەيدۇ. كأنما القذائف قصف الرعود دېگەنگە ئوخشاش. كأنما قذائف، زەمبىرەكلەر گويا، زەمبىرەكلەرنىڭ ئاۋازى گويا گۈلدۈرماما ئاۋازىغا ئوخشاش دېسەك، مانا مۇشۇ يەردە قەزائىپۇ كەئەننىڭكى مۇشۇ يەردە ئەسلى ما كىرمىگەن بولسا، كەئەننەل قەزائىپە قەسفۇر رۇئۇد. يەنى شۇڭا كەئەننە ھۇرۇپى مۇشەببەھ بىل پېئىل، ما ماي كافە، ئەل قەزائىپۇ مۇبتىدا، قەسفۇر رۇئۇد خەبەر دېسەك بولىدۇ. خۇددى ئىننەمەل ئۇمەمۇل ئەخلاقۇ ما بەقىيەتتە، ئىننە ھۇرۇپى مۇشەببەھ بىل پېئىل، ما ماي كافە، ئەمەلدىن يىققۇچى ما. ئەل ئۇمەمۇ مۇبتىدا، ئەل ئەخلاقۇنىڭ سۈپىتى، ما بەقىيەت جۈملە خەبەر دېگەن ئوخشاش. لەيتەمەل ئىمتىھانۇ سەھلۇن، لەيتەمەل ئىمتىھانە سەھلۇن. دېمەك، لەيتىدە باشقىچە. لەيتىگە ما كىرگەندە ئەمەل قىلسىمۇ بولىدۇ، قىلمىسىمۇ بولىدۇ. لەيتەمەل ئىمتىھان سەھلۇن، ئىمتىھان ئاسان بولسىچۇ. ئىمتىھان ئاسان بولسىچۇ دېگەن ئوخشاش. مانا بۇ يۇقىرىدىكى ئىننە، ئەننە، كەئەننە، لاكىن، لەيتە، لەئەللىنىڭكى ئەھۋالى ۋە شۇنداقلا ئۇنىڭكى ما كىرىش كىرمەسلىك مەسىلىسى. ئەمدى ئىننە مەسىلىسىدە قانداق چاغدا ئىننە ئوقۇيمىز، قانداق چاغدا ئەننە ئوقۇيمىز دېگەن بىر سوئال كېلىپ چىقىدۇ. ئەننە، قانداق چاغدا ئەننە ئوقۇيمىز، يەنە قانداق چاغدا ئىننە ئوقۇيمىز دېگەنگە ئوخشاش. تكسر همزة إن إذا وقف. ئىننە دەپ، ئىننىنىڭ ھەمزىسى كەسرە ئوقۇلىدۇ. إذا وقف، تۆۋەندىكى جايلاردا كەلگەندە. تۆۋەندىكىدەك ھالەتلەردە، إذا وقف، تۆۋەندىكىدەك ھالەتلەردە كەلگەن چاغدا ئەننە ئوقۇلماي، ئىننىنىڭ ھەمزىسى زىر ئوقۇلىدۇ، يەنى ئىننە دەپ كەسرە ئوقۇلىدۇ. بىرىنچىسى، في أول الكلام، جۈملىنىڭ بېشىدا كەلگەندە چوقۇم ئىننە كېلىدۇ، ئەننە كەلمەيدۇ. ئىننە دەپ ئوقۇلىدۇ، ئەننە دەپ ئوقۇلمايدۇ. مەسىلەن، إن الطالب مجتهد دەيمىز. ھەرگىزمۇ أن الطالب مجتهد دەپ كەلمەيدۇ. جۈملىنىڭ ئەۋۋىلىدە. مەسىلەن، إن العدل أساس الحكم. ئادالەت ھۆكۈمنىڭ ئاساسى دېگىنىمىزگە ئوخشاش. ئىككىنچىسى، قەۋلىدىن كېيىن كەلسە، يەنى قەۋلىدىن، قالىدىنمۇ، مەيلى قالە بولسۇن، مەيلى يەقۇلۇ بولسۇن، مەيلى قۇل بولسۇن، مەيلى قائىلەن بولسۇن ياكى مەقۇلۇن بولسۇن، قاپ، ۋوۋ، لامدىن تەركىب تاپقان دېدى، سۆزلىدى دېگەن بىر مەنىنى بىلدۈرۈۋاتقان قالىدىن كېيىن چوقۇم مۇشۇ ئىننە كېلىدۇ. مەسىلەن، قال المتهم إني بريء. مۇتتەھەم. قارىلانغۇچى مەن پاك دېدى. قارىلانغۇچى مەن ھەقىقەتەن پاك دېدى. إني بريء، چۈنكى قالىدىن كېيىن كەلدى. قل إن هدى الله هو الهدى. دەڭ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ئاللاھنىڭ ھىدايىتى بولسا ھەقىقىي ھىدايەتتۇر دېسەك، مانا مۇشۇ يەردە قۇلدىن، قالىدىن كېيىن ئىننە كەلدى. ئۈچىنچىسى، قەسەم مەنىسى بىلدۈرگەن سۆزدىن كېيىن ئەننە كەلمەيدۇ، ئىننە كېلىدۇ. قەسەم مەنىسى بىلدۈرگەن سۆزدىن كېيىن. مەسىلەن، والله إن النصر قريب. ئاللا بىلەن قەسەم، غەلىبە يېقىن دېگەنگە ئوخشاش. تۆتىنچى، في أول جملة صلة الموصول. ئىسمى مەۋسۇلنىڭ ئۇلانما جۈملىسىنىڭ بېشىدا ئىننە كېلىدۇ. ئەگەر ئىسمى مەۋسۇلنىڭ سىلىسى مۇشۇ ئىننە ياكى ئەننە بىلەن باشلانغان جۈملە كەلسە، نېمە كېتىدىكەن؟ چوقۇم ئىننە كېلىدۇ. مەسىلەن، جاء الذي إنه ناجح. ئۇتۇق قازانغان كىشى كەلدى دېسە، كەلدى بىر كىشى. ئەمدى الذي ئىسمى مەۋسۇل، إنه ناجح، الذي دېگەن ئىسمى مەۋسۇلنىڭ سىلىسى. مانا بۇ چاغدا أنه ناجح كەلمەي، إنه ناجح دەپ كېلىدۇ. بەشىنچىسى، في بدء جملة الحال. ھال جۈملىنىڭ بېشىدا. يەنى ھالەت بولۇپ كەلگەن جۈملىنىڭ بېشىدا چوقۇم ئەننە كېلىدۇ، ئىننە كەلمەيدۇ. مەسىلەن، قابلته وإنه يستعد للسفر. ئۇ سەپەرگە تەييارلىق قىلىۋاتقان چاغدا مەن ئۇنىڭ بىلەن كۆرۈشتۈم دېگەنگە ئوخشاش. مەن ئۇنىڭ بىلەن كۆرۈشتۈم. شۇ چاغدا ئۇ نېمە ئىش قىلىۋېتىپتىكەن؟ سەپەرگە تەييارلىق قىلىۋېتىپتىكەن. ئۇ سەپەرگە تەييارلىق قىلىۋاتقان ھالەتتە، سەپەرگە تەييارلىق قىلىۋاتقان ۋاقىتتا مەن ئۇنىڭ بىلەن كۆرۈشتۈم دېسەك، نېمە ئىش يەردە؟ ئىننە ھەرپى مۇشەببەھ بىلفېئىل، ھۇ ئىسمىسى، يستعد للسفر خەبەر بولۇپ، بۇ ھالەت جۈملە. ھالەت جۈملىنىڭ بېشىدا، ھالەت جۈملىدە كەلسە چوقۇم ئىننە ئوقۇلىدۇ. ھەيسۇدىن كېيىن كەلسە ئىننە ئوقۇلىدۇ. چۈنكى، مەسىلەن، يسكن الناس حيث إن الراحة موفورة. كىشىلەر راھەت تولۇق بولغان جايدا ئولتۇراقلىشىدۇ دېگەنگە ئوخشاش. مانا مۇشۇ يەردە ھەيسۇدىن كېيىن كەلگەندە ئەننە كەلمەي، نېمە؟ ئىننە كەلدى. يۇقىرىدا مانا بۇ ئالتە ئورۇن سۆزلەپ ئۆتۈلدى. ئەننە ئوقۇلماي، ئىننە ئوقۇلغان جايلار. ئىزاھات. يجوز للتخفيف حذف حرف إن، حرف النون من إن إذا اتصلت به الضمير نا. ئەمدى ئىننەگە زېمىر بولغان نا قوشۇلغاندا، بىز دېگەن مەنە بىلدۈرىدىغان نا قوشۇلغاندا، ئىننەنا دېسەكمۇ بولىدۇ، ئىننا دېسەكمۇ بولىدۇ، ئىككى يول دۇرۇس دەيدۇ. للتخفيف، يەڭگىللىتىش جەھەتتىن نۇن ھەرپ، ئىننەنىڭ نۇن ھەرپىنى تاشلىۋېتىش دۇرۇس، ئەگەر ئۇ ئىننەگە نادىن ئىبارەت زېمىر تۇتاشسا. إذا اتصلت به الضمير نا. شۇ ئىننەگە نادىن ئىبارەت زېمىر تۇتاشقاندا، ئىننەنىڭ نۇن ھەرپى تاشلىنىشى دۇرۇس. نېمە ئۈچۈن؟ تەخفىف، يەڭگىللىتىش جەھەتتىن. مەسىلەن، يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى دېسەك، يا أيها الناس، ئەي ئادەملەر، إنا خلقناكم، بىز سىلەرنى ئەر-ئايالدىن ياراتتۇق دېسە، ئىننا دېگەندە، ئىننەنا كەلسىمۇ بولىدۇ، ئىننا كەلسىمۇ بولىدۇ دەيمىز. يەتتىنچى. تفتح همزة إن إذا صح تأويلها مع اسمها وخبرها بالمصدر. ئىننانىڭ ھەمزىسىنى پەتھە، ئىننانىڭ ھەمزىسى پەتھە ئوقۇلىدۇ. يەنى ئەننە دەپ ئوقۇلىدۇ. ئەگەر ئۇنى ئىسمى ۋە خەبىرى بىلەن مەسدەر تەئۋىل قىلىش سەھىھ بولسا. ئۇنىڭغا ئىسمى ۋە خەبىرى بىلەن مەسدەر تەئۋىل قىلىش سەھىھ بولسا، ئىننانىڭ ھەمزىسىنىڭ نېمە قىلىشى؟ زىبەر ئوقۇلۇشى دۇرۇس. يجب في هذه الحالة أن تسبق بالجملة. مانا مۇشۇ ھالەتتە ئۇ بىر جۈملە بىلەن باشلىنىشى كېرەك. چوقۇم ئىننە، ئەننە ئوقۇلۇشى، ئوقۇلىدۇ. قانداق چاغدا دېسە، ئەننىنى ئىسىم، خەبەر بىلەن ئوخشاش مەسدەر تەئۋىل قىلىش سەھىھ بولسا. دېمەك، بۇ چاغدا، مۇشۇ ھالەتتە ئۇ ئەننىنىڭ جۈملە بىلەن باشلىنىشى ۋاجىپ. چوقۇم ئەننىنىڭ ئالدىدا بىر جۈملە كېلىشى كېرەك. سرني أنك نجحت. سېنىڭ مۇۋەپپەقىيەت قازانغانلىقىڭ مېنى خۇرسەن قىلدى دېسەك، سەررە پېئىلى مازى، نۇن، نۇنى ۋىقايە، يا مەپئۇلۇن بىھ، ئەننە ھۇرۇپى مۇشەببەھ بىلپېئىل، كاپ ئىسمىسى، نەجەھتە پېئىللىق جۈملە، ئۇنىڭ خەبىرى نەجەھە پېئىل تە پائىل بولۇپ، جۈملە خەبەر، ئەننە، ئەننىڭ ئىسمى، ئەننىڭ خەبىرى ھەممىسى قوشۇلۇپ مەسدەر مۇئەۋۋەل، نىجاھۇك دەپ قىياس قىلىنىپ تۇرۇپ، بۇ سەررەنىڭ پائىلى بولدىكى، سېنىڭ مۇۋەپپەقىيەت قازىنىشىڭ مېنى خۇرسەن قىلدى دېگەنگە ئوخشاش. يەنە سەررەنى نىجاھۇك، نەجاھۇكە دېيىش توغرا بولغاندەك. أتمنى أن القمر طالع. مەن قۇياشنىڭ، ئاينىڭ چاقناپ چىقىشىنى ئۈمىد قىلىۋاتىمەن دېسەك، مۇشۇ يەردە ئەننە ھۇرۇپى مۇشەببەھ بىلپېئىل، ئەل-قەمەر ئىسمىسى، تالىئۇن خەبىرى بولۇپ، ئەننە، ئەننىڭ ئىسمى، ئەننىڭ خەبىرى ھەممىسى قوشۇلۇپ، مەسدەر مۇئەۋۋەل تۇلۇئەل قەمەر، ئاينىڭ چىقىشى دەپ تۇلۇئەل قەمەر دېگەن مەنە قىياس قىلىنىپ تۇرۇپ، ئەتەمەننانىڭ مەسدەر مۇئەۋۋەل مەپئۇلۇن بىھ بولدى. تۈپىدىكى جۈملىدە پائىل بولدى، مانا مەپئۇلۇن بىھ بولدى. مانا بۇ مۇشۇ ھەرپى مۇشەببەھ بىلپېئىلنىڭكى ئەننە كەلگەن چاغدا مەسدەر قىياس قىلىنىشىنى، مۇشۇ ئەننە ئوقۇلىدۇ. قانداق چاغدا ئىسمى ۋە خەبىرى بىلەن ئۇنى بىر مەسدەر تەئۋىل قىلىش دۇرۇس بولسا دېگەن يەردە. عجبت من أنك قائم. مەن سېنىڭ ئۆرە تۇرغۇچى ئىكەنلىكىڭدىن، ئۆرە تۇرۇۋاتقانلىقىڭدىن ھەيران قالدىم دېسەك، مۇشۇ يەردە مىن ھۇرۇپى جەر، ئەننە ھۇرۇپى مۇشەببەھ بىلپېئىل، كاپ ئىسمىسى، قائىمۇن خەبىرى بولۇپ، ئەننە، ئەننىڭ ئىسمى، ئەننىڭ خەبىرى، ھەممە مەسدەر، مىن دېگەن ھۇرۇپى جەر مەجرۇر بولۇپ، عجبت من قيامك دېگەن مەنىدە بولىدۇ. سيتم شرح المصدر في الجزء الثاني من الكتاب. كىتابنىڭ ئۈچىنچى قىسمىدا بۇ مەسدەرنىڭ شەرھىسى، چۈشەندۈرۈلۈشى قايتا كېلىدۇ. مانا يۇقىرىقىدەك ھالەتلەردە ئىننە ئوقۇلمىغان چاغدا ئەننە، ئىننە ئوقۇلمىغان چاغدا ئەننە ئوقۇلىدۇ. ئەننە ئوقۇلىدىكەن، چوقۇم ئۇنىڭ بېشىدا بىر جۈملە كالام كېلىشى كېرەك. يجوز أن تدخل على خبر إن لام مفتوحة تفيد التأكيد وتدخل هذه اللام على خبر إن فقط. ئەمدى ئىننانىڭ خەبىرىگە، ئىننانىڭ خەبىرىگە لامۇن مەپتۇھ، بىر پەتھەلىك لامنىڭ كىرىشى دۇرۇس. نېمىشقا؟ قانداق لام؟ تۇفىدۇت تەئكىد. تەكىتنى ئىپادىلەپ بېرىدىغان، كۈچلۈكنى، كۈچەيتىش مەنىسىنى ئىپادىلەپ بېرىدىغان لە دەپ ئوقۇلىدىغان، يەنى پەتھەلىك لام دېگىنىمىز ئۆزى لى ئەمەس، لە دەپ ئوقۇلىدىغان ئاشۇنداق لامنىڭ ئىننانىڭ خەبىرىگە كىرىشى دۇرۇس. مۇشۇ لام پەقەت ئىننانىڭ خەبىرىگە كىرىدۇ، ئاندا ئەننىنىڭ، كەئەننىنىڭ، لاكىننىنىڭ، لەيتە، لەئەللىنىڭ خەبىرىگە كىرىدىغان ئەھۋال يوق. پەقەت ئىننانىڭ خەبىرىگە كىرسە بولىدۇ. مەسىلەن، إن الله لقوي عزيز. ئاللا ھەقىقەتەن كۈچلۈك ۋە غالىب زات دېسەك، إن زيدا لقائم دېگەنگە ئوخشاش. مۇشۇ يەردە ئىننىنىڭ نېمىسى كىردى بۇ؟ بۇ لامنى لامۇت تەئكىد دەپ ئاتايمىز. بۇ شۇ ئىننانىڭ خەبىرىنىڭ بېشىغا كىردى. بۇنى بەزى كىتابلاردا لامۇل مۇزەھلەقە دەپمۇ ئاتايدۇ. لامۇل مۇزەھلەقە دەپ ئاتىغانلارمۇ بار. يجوز أن تدخل أيضا اللام على اسم إن إذا ادخر عن الخبر. شۇنداق ۋە ھەم لامنىڭ ئىننانىڭ ئىسمىغا كىرىشىمۇ دۇرۇس. ھەم شۇنداقلا لام ئىننانىڭ ئىسمىغا كىرسىمۇ بولىدۇ، ئىسمى كېيىن، خەبىرى ئىلگىرى كەلسە. وإن لك لأجرا غير ممنون. سەن ئۈچۈن تۈگىمەس ئەجىرلەر بار، ئۈزۈلمەس، تۈگىمەس ئەجىرلەر بار دېسەك، مانا مۇشۇ يەردە إن لك لأجرا دەيدۇ. مۇشۇ يەردە ئىننىنىڭ ئىسمىسى كېيىن خەبىرى ئىلگىرى كەلگەندە ئىسمىغا كىرسىمۇ بولىدۇ. بولمىسا چوقۇم خەبەرگە كىرىدۇ. مانا بۇ بۈگۈنكى مۇشۇ ئىننە ھەققىدىكى دەرسىمىز. ئىننىنىڭ ئىسمى مەرپۇئات ساھەسىنى مۇشۇنى كۆرۈپ ئۆتتۇق. مۇشۇ باش كىرىشلەپ كېتىدىغان ئىسىملار قاتارى. بىز ئەمدى نۆۋەتتە مۇشۇ ئىننە ۋە ئىننە تۈرىدىكىلەرگە تايىنىپ تۇرۇپ ئىشلەيدىغان مەشىقلەر قاراپ باقىلى. قانداق مەشىقلەرنى ئىشلەيدىكەنمىز؟ ئىننە ۋە ئەخۋاتۇھا. ئەدىن قائىدىلىرىنى ئوقۇپ مىساللار. بىز بۇ بىر نەچچە مىسال بار، 12 تال مىسال بار، قاراپ باقساق. بۇ ئوڭ تەرەپتىكى مىساللار ئىننە كىرىشنىڭ ئالدىدىكى جۈملە ئىسمىيە. مەيلى ئەل جەمەل سەبۇر، مەيلى قاندىقى بولسۇن، ئىننە كىرىشنىڭ ئالدىدىكى. بىرىنچى، ئىككىنچى جۈملە، ئەمدى بۇ سول تەرەپتىكىلەر ھەممىسى ئىننە ۋە ئىننە تۈرىدىكىلەر كىرگەندىن كېيىن جۈملىدە. قاراپ باقىدىغان بولساق، بۇ ئىننە، ئىننە تۈرىدىكىلەر ھەممىسى ئەسلى نېمىنىڭ بېشىغا كىرىپتۇ؟ ئىسىملىق جۈملىنىڭ بېشىغا كىرىپتۇ. ئىسىملىق جۈملىنىڭ بېشىغا كىرىپ، مۇبتىدانى ئۆزىنىڭ ئىسمىسى قىپتۇ، خەبەرنى ئۆزىنىڭ خەبىرى قىپتۇ. بۇنىڭغا ئالاھىدە دىققەت قىلىپ، بىرمۇ بىر مۇلاھىزە قىلىپ كۆرۈپ باقساڭلار بولىدۇ. تەمرىنات، مەشىقلەر. بين كل اسم وخبر لإن وأخواتها في العبارة الآتية. تۆۋەندىكى ئىبارەتلەردىكى ئىننە ۋە ئىننە تۈرىدىكىلەرنىڭ ئىسمى ۋە خەبىرىنى ئايرىپ چىقىڭ. يەنى ئىننىنىڭ ئىسمىنىڭ ئاستىغا بىر سىزىق، ئىننىنىڭ خەبىرىنىڭ ئاستىغا ئىككى سىزىق قويساڭلار بولىدۇ. ئۇنى كۆچۈرۈپ يازساڭ، دەپتەرگە يېزىپ، شۇنداق ياكى بىر نەرسىگە بېسىپ چىقىرىپ بولامتۇ يا كۆچۈرۈپ بولامتۇ، دەپتەرگە يېزىپ، ئىننىنىڭ ئىسمىسىغا بىر سىزىق، خەبىرىگە ئىككى سىزىق قويۇپ، ئاشۇ بويىچە ئايرىپ چىقساڭلار بولىدۇ. مەسىلەن، لەئەللە تۇپپا كەسىر. كەسىرۇن، ئالما كۆپ بولسۇن. مەسىلەن، بۇ يەردە ئىننە تۇپپا لەئەللىنىڭ نېمىسى بولدى؟ شۇ ئىسمىسى بولدى، كەسىرۇن خەبىرى بولدى دېگەنگە ئوخشاش. أدخل إن على كل جملة من الجمل الآتية. تۆۋەندىكى جۈملىلەردىن ھەر بىر جۈملىگە ئىننىنى كىرگۈزۈڭ. وأشكل آخر كل كلمة. ئۇنىڭدىكى ھەر بىر سۆزنىڭ ئاخىرىغا زىر زىر. النجوم لامعة، الحذاء ضيق، السيارة سريعة دېگەن بۇ جۈملىگە ئىننانى كىرسەك، بۇ ئالتە جۈملىنىڭ بېشىغا ئىننانى كىرسەك قانداق بولىدۇ؟ إن النجوم لامعة، إن الحذاء ضيق دېگەنگە ئوخشاش ئۆزگەرتىپ ئىشلىسەڭلار. بۇ بەك پايدىلىق بۇ مەشىقنى ئىشلەش. لەيتىنى تۆۋەندىكى جۈملىلەردىن ھەر بىر جۈملىگە كىرگۈزۈڭ ۋە ئۇنىڭغا زىر ھەرىكەتلىرىنى قويۇڭ دەيدۇ. زىر زەبەر ھەرىكەتلىرىنى قويساڭلار. لەئەللىنى كىرگۈزۈڭ، ھەرىكەتلىرىنى قويۇڭ. ضع حرفا مناسبا في المكان الخالي من كل الجمل. تۆۋەندىكى جۈملىلەردىن بوش ئورۇنغا مۇناسىپ ھەرپ قويۇڭ. مەيلى ئەننىنى قويىلى، مەيلى ئىننىنى قويىلى، قايسى ماس كەلسە ياكى لاكىن، لەيتە، لەئەللىدىن ئىبارەت قايسى ماس كەلسە شۇنى قويساق بولىدۇ ۋە ئۇنى قويۇپ بولغاندىن كېيىن ئىككى ئىسىمنىڭ ئاخىرىغا ھەرىكەت قويۇڭ. ئىسمىسىغا ۋە خەبەرگە ھەرىكەت قويۇڭ. مەسىلەن، يسرني النتيجة حسنة دەپ. مۇشۇ يەرگە نېمىنى قويىمىز مەسىلەن؟ ئەننەنى قويىمىز. يسرني أن النتيجة حسنة. نەتىجىنىڭ گۈزەل بولۇشى مېنى خۇرسەن قىلىدۇ دېگەنگە ئوخشاش. مۇشۇ يەرگە قويۇپ ئىشلىسەك. ئالتىنچىسى، أتمم الجمل الآتية بوضع الخبر المحذوف في المكان الخالي. بوش ئورۇنلاردىكى تاشلانغان خەبەرنى، بوش ئورۇنغا تاشلىنىپ كەتكەن خەبەرنى قويۇش بىلەن تۆۋەندىكى جۈملىلەرنى تولۇقلاڭ، ئاندىن ئۇنىڭ سۆزلەرنىڭ ئاخىرىغا زىر زەبەر قويۇڭ. مۇشۇ يەردە ھەممىدە ھەرپ مۇشەببەھ بىلنىڭ خەبىرى تاشلانغان، مۇناسىپ خەبەر قويۇش بىلەن بۇ يەردە ئىسمىنى زەبەر خەبىرىنى پېش قىلساق بولىدۇ. يەتتىنچىسى، أتمم الجمل الآتية بوضع الاسم المحذوف في المكان الخالي. بوش ئورۇنلاردىكىغا تاشلانغان ئىسىمنى قويۇش بىلەن تۆۋەندىكى جۈملىلەرنى تولۇقلاڭ. مەسىلەن، لەيتە، لەئەللە، كەئەننە دېگەنگە ئوخشاش. مۇشۇ يەرگە تۈپىدىكى خەبەر قويۇپتۇق. بۇ يەردە ئىسىم قويۇپمىز. ھەرپ مۇشەببەھ بىلنىڭ ئىسمىنى قويۇپ، ئاندىن مۇشۇ جۈملىنى تولۇقلاپ، ئۇيغۇرچە تەھلىل قىلساڭلار بولىدۇ. مانا بۇ بۈگۈنكى دەرسىمىزگە مۇناسىۋەتلىك بولغان مەشىقلەر. ئەمدى مەشىق بىزنى پەۋقۇلئاددە ياخشى چېنىقتۇرىدۇ، ياخشى نەتىجىلەرنى تېخىمۇ ياخشى ئىگىلىگىلى بولىدۇ شۇ مەشىق ئارقىلىق. شۇڭا نېمە قىلساڭلار بولىدۇ؟ باشقا مەشىقلەرنى ياخشى ئىشلەڭلار. ئۇندىن باشقا سوئالىڭلار بولسا، سورىساڭلار بولىدۇ. چۈشەنمىگەن يەرلىرىڭلار بولسا سوراڭلار، باشقا سوئاللىرىڭلار بولسا سوراڭلار. كىمنىڭ سوئالى بار؟ بىرسىڭلار تاپشۇرۇقنى ھەممىنى بىراقلا ئەۋەتىپ بەرسىڭىز دەپسىلەر. بۇ ناھايىتى ياخشى گەپ. مەن شۇ تاپشۇرۇقنى كۈنلۈك دەرس، كۈنلۈك تەييارلاپ ئەۋەتىۋاتىمەن. چۈنكى بۇنىڭكى تاپشۇرۇقى، بۇ كىتابنىڭ ئەسلى تاپشۇرۇقى يوق. ئەسلى تاپشۇرۇق بولمىغاچقا، مەن كۈنلۈك دەرسنىڭ تاپشۇرۇقىنى ھازىرلاپ، سىلەرگە يوللاپ تۇرۇۋاتىمەن. ھازىرچە مۇشۇ، بۇ بىر، مەندە كۈنلۈك دەرسنىڭكىنى، ھەر سەپەرلىك دەرسنىڭكىنى ئەۋەتىپ بېرەي. ئىنشائاللا، كېيىن تۈگىگەن ۋاقىتتا بۇنى تاپشۇرۇق قىلىش ئۈچۈن مەن سىلەرگە بۇنى ھازىرلاپ، ئىنشائاللا، قىلىپ بېرەي. بىراقلا ھەممىنى يوللاپ بېرەي. ئۇنى بىر كىتاب شەكلىدە قىلىۋالساڭلار بولىدۇ. ياكىنكىدە ئۇنى بىر قۇز يەنە ئۆزگەرتىشلەرنى قىلىپ، مەن سىلەرگە ھەم مۇشۇ مۇلەخخەس دېگەن كىتابنىڭ مەزمۇنى كىرگۈزۈلگەن ئاساستا يوللاپ بېرىمەن. ھازىرچە شۇ تېخى بىر قاتار تەييار قىلىۋاتىمەن. ھە، ئۇ ئەل-ئەمسىلە دېگەننى ئىشلىمىسەڭلارمۇ بولىدۇ، پەقەت مۇلاھىزە قىلىشقىلا مۇنداق بىر قاراپ، ئىككىسىنى سېلىشتۇرۇپ باقسۇن. مۇلاھىزە قىلىش نۇقتىسىدىن ئەۋەتتىم. بىرىنچى، مەسىلەن، تاپشۇرۇقنىڭكى بىرىنچىسى پەقەتلا مۇلاھىزە قىلىش توغرىسىدا. مەسىلەن، ئەل-ئەمسىلە مانى ئىشلىمىسەڭلارمۇ بولىدۇ. بۇنى مۇلاھىزە قىلساڭلار بولىدۇ. تاپشۇرۇقنىڭ بىرىنچىسىنى مۇبتىدا خەبەرنى، ئىسمى ۋە خەبىرىنى ئايرىساڭلار بولىدۇ. بۇندىن باشقا ئىش يوق. يەنە باشقا سوئالىڭلار بارمۇ؟ باشقا سوئاللىرىڭلار بولسا سوراڭلار. بولمىسا، مۇشۇ بويىچە ئۆگەنسەڭلار بولىدۇ. ھەممىسى ئاللاھقا ئامانەت. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.